بلوچستان ءِ دمگ تربت ءَ ایچ آر سی پی ٹاسک فورس ءِ چیردستی ءَ گار ءُ بیگواہیں مردمانی میان استمانی روچ ءِ درگت ءَ یک دیوانے جم دارگ بوت۔ دیوان دو بھر ءِ تہا ایر کنگ بوت۔ اولی بھر ءِ تہا دیوان ءِ بھر زوروکیں مردماں گار ءُ بیگواہیں مردمانی بابت ءَ گپ جت ءُ گوشت کہ بلوچستان ءَ 40,000 مردماں چہ برز مردم گار ءُ بیگواہ انت، آیانی تہا زالبول ءُ کسانیں چک ہوار انت۔ اے جیڑہ مزنیں جیڑہ یے، اے جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ بہ بیت ءُ گار ءُ بیگواہیں مردم آمید گس ءَ آرگ بہ بنت۔ دیوان ءِ تہا سے منگ نامہ ایر کنگ بوت۔ اولی لوٹ کنگ بوت، گار ءُ بیگواہیں مردم دیما آرگ بہ بنت۔ حیات مرزا ءِ سے کشندہ انت۔ سہیں کارندہانی جوانیں وڑیا انکوائری کنگ بہ بیت ءُ حیات مرزا ءِ کہول ءَ انصاف دیگ بہ بیت۔ لوٹ کنگ بوت کہ گوستگیں یوسی ناظم یاسین بلوچ ءِ کشندہ زوت چہ زوت دزگیر کنگ بہ بنت ءُ سزا دیگ بہ بنت۔ مراگش ءِ گڈی بھر ءَ گار ءُ بیگواہیں مردمانی میان استمانی روچ ءِ درگت ءَ ہاموشی ءَ گوں زہرشانی درشان کنگ ءُ ہور ءُ تپاکی ءِ جار جت۔ عکس کش بلال بار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔